اوم سائين رام اوم سائين رام اوم سائين رام توهان سڀ ڪيئن آهيو هڪدم مزي ۾ خوش لڳا پيا آهيو ويري گڊ ڪلاس چوڏهون سٽ پهرين what are you thinking what are you thinking توهان ڇا سوچي رهيا آهيو توهان ڇا سوچي رهيا آهيو؟ سٽ ٻي، you are looking tired today, you are looking tired today, توهان اڄ ٿڪل پيا لڳو، توهان اڄ ٿڪل پيا لڳو. سٽ ٽين، I found it, I found it, مون کي ملي ويو، مون کي ملي ويو. سٽ چوٿين، ويٽ فار مي، منهنجي لاء ترسجو، منهنجي لاء ترسو، منهنجي لاء ترسو. اوم سائين رام. اڄ هڪ ننڍو سنڌي جوڪ. هڪ اسان جو سنڌي ڀاء گوا ۾ ويو، جيئن ئي بيچ تي گهمڻ ويو ته بيچ تي جام اهي ٽيٽو جا دڪان ٺهيل هئا. چيائين يار اهو آهي ڇا؟ ٽيٽو سڀ ماڻهو هٿن تي وڏا وڏا نشانون ٿا لڳائن. چيائين يار اهو مان به هتان ڪرائي وڃان ته چوان ماڻهن کي مان اهو گوا مان ڪرائي آيو آهيان. ويو سائين هڪ ٽيٽو جي دڪان تي ته چيائين ڀائي مون کي به اهو ٽيٽو ڪرائڻو آهي پر مون کي ٿورو سمجهاء ته سهي اهو ٽيٽو جو مطلب ڇا آهي؟ ڪيئن ڪرائبو آهي؟ ڇو ڪرائبو آهي؟ چيائين ڀائي ڏس ٽيٽو ڇا هوندو آهي ڀائي تون پنهنجو پاڻ کي ڪنهن سان پيار ڪندو آهين يا ڪنهن شيء سان پاڻ کي ڳنڍڻ ٿو چاهين ان جو ٽيٽو ڪرائيندا آهن جنهن شيء کي تون چاهين اهو تون اها شيء پنهنجي هٿ تي ڪڍائي جيئن توکي هميشه ان جي يادگيري رهي. چيائين ڀائي اهو ته ڏاڍو سولو ڪم آهي مون کي ته پنهنجي صرف ڌنڌي سان پيار آهي تون اهو ڪم ڪر منهنجي دڪان جو مان توکي ٻڌايان ٿو اهو مون کي ٽيٽو ٺاهي ڏي. دڪان جو ٽيٽو ٺاهيائين. ان ڪري چوندا آهن سنڌيء جو ڌنڌو ڪڏهن به نه منڌو. سنڌي راڪس سنڌي راڪس اوم سائين رام اوم سائين رام اوم سائين رام.